اصورك وانزلها في سناب راجح الحافي، صح؟ ايه. ابى ارسل لها هذه لراجح الحافي وينزلها ان شاء الله. إيه. ابو معيض ما يقصر ان شاء الله، على خشمي ابشر. النوم ذابحه، النوم ذابحه. ما شاء الله، حين يشوف العرب. مليون. شحالك؟ طيب. اسعد الله مساكم. اليوم موجود في حفل تكريم اخوي سعد السبيعي. ارحب يا ابو غنى. البقى يا الحال؟ والله مسهله. الثاني ان شاء الله. اللهم اجعلها من عليك. يا السلامة. عموما ادعي لك بالتوفيق. آمين. لو ما الناس تحبك طال عمرك ما تتجمع. ياك والله تسلم. ندعي لك بالتوفيق ان شاء الله. واغلى من جاني يا راجل. على العين والراس. أشهد بالله انت غالي وابوك غالي. على العين والراس، على العين والراس. مرحبا. يستاهل الاجتماع، يستاهل المغامرة. يعني ما يتكلم غيرك. يا مرحبا. مسهلا. يلا حيك، شرفتني. يا مرحبا. لا الله حي ابو معيض. سعد وتستاهل المغانم. تستاهل. لو ما الناس تحبك ما كنت تتجمع. جعلك والله تسلم، بيض الله وجهك على الحضور وتلبية الدعوة. واجب طبعا. والله انك شرفتني. مرحبا بكم. مرحبا بالفخم. وسهلا ومرحبتين ومسهلتين. الشيء اللي ما تعرفون عن الرجال ذا ما في اطيب من قلبه يا شيء. حبيبي. والله العظيم. اقسم بالله العظيم طيب كله فيه يعني. السلام عليكم. سلام. يلا حيهم، يلا حيهم. مرحبا ومسهلا، مرحبا ومسهلا. ليه يا ما تحط علي من اول ليه؟ مسنتر جاء. اهلا وسهلا. مرحبا. وين مسنتر؟ الفترة الجاية وين ان شاء الله؟ السعودية ما تستاهل. والله تستاهل. رحله مميزة ان شاء اسلم القصيم. الله. القصيم، حايل، سكاك، تبوك، ثم تيمة، ولع، مدائن صالح، والمدينة ثم الحضر. الله يقويك، سلمي عليهم كلهم ان شاء الله. ارحب مليون. مرحبا. شو البزاري ذول اللي معك يغنون يا اخوي؟ وينهم؟ اشغلوني بالسيارة. اخواني. مرحبا منشدنا الاول. يعني والله ابداع. والاخير. يعني والله. مرحبا ومسهلا. ذلك طويل يا ولد. طول شوي.